نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. عزيزان ملتي سلاميا، تلاوت کردہ آیت مقدسہ کی روشنی میں کچھ گفتگو کی جائے. اس سے قبل آئیے ہم اور آپ نہایت ادب و احترام کے ساتھ اپنے آقا و مولا جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی بارگاہ بے کس پناہ میں حدیث درود پاک نچھاور کریں. پڑھیں سیدنا و مولانا محمد عبد الرد والکرم وعلى آلہ الکرام بارک وسلم صلاة و سلام علیک یا رسول اللہ صلاة و سلام علیک یا حبیب اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم. نعت پاک دو تین شعر سماعت فرمائیں. آئے نسیم کوئے محمد صلی اللہ علیہ وسلم. آئی نسیم کوئے محمد صلی اللہ علیہ وسلم. کھچنے لگا دل سوئے محمد صلی اللہ علیہ وسلم. سوئے محمد صلی اللہ علیہ وسلم. کعبہ ہمارا کوئے محمد صلی اللہ علیہ وسلم.